منهنجا ماروئڙا، جتي منهنجا سانگيئڙا. بسم الله الرحمٰن الرحيم دوستو سڄڻو سنڌ واسيو هڪ دفعو ٻيهر سڀ لاء چنو پنهنجي يوٽيوب چينل ادبي عشق ساڻ ڪري توهان جي سامهون حاضر آهيان. جيئن ته اميد آ توهان انشاء الله اڳ ۾ به منهنجي وڊيو ڏٺيون هونديون ۽ توهان کي ضرور پسند آيون هونديون. هاڻي به اميد آ انشاء الله توهان کي اڄ مان جيڪو بيت ٻڌائيندم سر مارويء مان انشاء الله توهان کي پسند ايندو. پهريون سڀن دوستن کي هڪ دفعو ٻيهر عرض ته منهنجي چينل کي سبسڪرائيب، لائيڪ ۽ شيئر ڪندو مهرباني ٿيندي. عرض آ ته عمر ماروي جو قصو پاڻ تمام سنڌين کي تقريبن ٻاهرياڙي ۾ رهندڙ سڀن دوستن کي خبر هوندي عمر ماروي جي داستان جي. عمر ماروي جي داستان مان ئي اڄ سڄڻن کي مان پنهنجو لکيل مارويء جو بيت ٻڌائيندس. اميد آ انشاء الله سڄڻن کي ضرور پسند ايندو. هاڻي عرض ٿيو ته پون ياد مون کي ڏيئي ڏاڏاڻا. وساريان نه وسرن عمر سي اباڻا. سائين عرض ٿيو ته ٻڪر ٻوڪ چيلا ٿا چاهوڪ ۾ چاريون، ڪندو قرب آڌي سانگين تي ستاريون. ميون دورا مٺڙا نه سي وڻ وساريون، کاهوڙ جون کونبيون ۽ پٽڙيون پلاريون. جھانگين جا جيء ۾ جکن جوراڻا، پون ياد مون کي ڏيئي ڏاڏاڻا، وساريان نه وسرن عمر سي اباڻا. سائين عرض آ ته. منهنجا مٺڙا مارو مون لئه روئندا ته هوندا، پنهوارن کي پنهنجا پور پوندا ته هوندا، ڄلن کي ڳوڙهن سان ڌوئندا ته هوندا، امڙ جون اکيون نيڻ ٽمندا ته هوندا، پون پور پل پل اندر ۾ اوراڻا، پون ياد مون کي ڏيئي ڏاڏاڻا، وساريان نه وسرن عمر سي اباڻا. سائين عرض آ ته اڃا ياد آهي ٻرن جي بهاري. ڇلو، مورو، مٺڙو، ٿڌي سر جي واري. چوڙيلن جا جهڙين جا جوڙا چوڙيلن جي چاري. ڀيرا ڀٽن تي تڙن تي تياري. اڃا ياد آهي، اڃا ياد آهن پکڙا پراڻا. پون ياد مون کي ڏيئي ڏاڏاڻا. وساريان نه وسرن عمر سي اباڻا. سائين سين عرض آ ته سهيلين جا سهڪار ٽلن هت ٿيون ٽوليون. چڙن جا ڪي چؤٻول لئدار لوليون، ملهاري موسم ۾ هلن هت ٿيون هوليون، کائن کاڄ خوش ٿي ٻاٻاڻن جون ٻوليون. متل مچ محبت جا اٿي نه اجهاڻا، پون ياد مون کي ڏيئي ڏاڏاڻا، وساريان نه وسرن عمر سي اباڻا. سائين عرض آ ته مارن پسڻ لئه اکڙيون سي آتيون، ڪيان ويهي ڪنهن سان برهه واريون باتيون. کٿيرين سان کيلا اهي چنڊ راتيون، ڪچهرين جا ڪوڏيا ڏاتر جون ڏاتيون، چوڙيلن جا چوکا ساهن کي سيباڻا، پون ياد مون کي ڏيهي ڏاڏاڻا، وساريان نه وسرن عمر سي اباڻا. سائين عرض ٿيو ته تنهنجا کاڄ کائڻ زهر ماٿي ڀايان، اسد چئي اباڻن جي لوئي ڪيئن مان لايان، تنهنجا سون ريشم پٽ ڪيئن مان پايان، ساڳي ساهه مون سومرا اباڻن جي آهيان. وهن نير منهنجا نيڙن مون نماڻا، پون ياد مون کي ڏيئي ڏاڏاڻا، وساريان نه وسرن عمر سي اباڻا، وساريان نه وسرن عمر سي اباڻا. سائين هي هيو ماروي سر، اميد آ سڀين دوستن کي ضرور پسند آيو هوندو، هڪ دفعو ٻيهر عرض ته منهنجي چينل کي لائيڪ، سبسڪرائيب ۽ شيئر ضرور ڪندا، انشاء الله هڪ دفعو ٻيهر تمام جلد توهان سڀين سڄڻن جي سامهون پيش اينداسين، ان مهل توڻي موڪلاڻي ڪانهي، سدائين گڏ.